اللہ الرحمن الرحیم گران و قطن کو سرفراز دورانی جی پیام خیبر نیو سر جی تا استاد یوزل جی بیا د مین ټک سلامونه قرآن کتون کو نن چکم د خپل زمون چکم خبره ټاپک دی هغه جی کتاب څخه پته ای په 16 دسمبر باندې یو داسې افسوسناک چې واقع شوی او د دې کې چکم دی زمون پېښور کې چکم سکول ټیچر اور اسکول معشومان چکم دین وغیرہ ڈیر بے دردی سر جی یقین شہر شے بے نن دل دا جم کم دین میڈم چکم دا میڈم سر بخبر کو دا اسکول ٹیچر سر بخبر کو اور اسکول اسٹوڈنٹ چکم دے اگئی سر بخبر کو چی اگئی دے پیام خیبر نیوز تا اگئی معشومان تا سا میسج ور کئی دشمن کے بچوں کو پڑھانا ہے مجھے دشمن کے بچوں کو پڑھانا ہے مجھے ماں سے بدلا لینے جانا ہے مجھے دشمن کے بچوں کو پڑھانا ہے مجھے دشمن کے بچوں کو زمانم کائنات دے 16 دسمبر وچ چکلم راشی زمونگ زرب پخپلا پجڑا باندی شی اور زمونگ دستر گنا اوخ کے راماتی شی مونگ بنای ریگو او دک شان بخپل تعلیم جاری ساتو انم ابھی حادیز دا سٹی سکول سٹوڈنٹ یم دا 16 دسمبر بانی سوا کیشی وا اب مونگ نہ نہیں ریگی مونگ بخپل تعلیم جاری ساتو مونگ بچان نہیں ہری گو ہر وز 16 دسمبر سے کلا ہم راشی نو مونگ ڈیر زیاد خفکی گو او چ کم کم معشومان پدے کی شہیدان شوی دی اغا مونگ تا یادی گی زو مونگ با د خپل تعلیم جاری ساتو او د دہشت گارانو نه نیریګو نو ملک شهروز دزا سیټی سکول سټوډنټ يم په 16 دسمبر چې کوم واقع شوه دا مونږ دا غیر مزمت کو مونږ خپل تعلیم جاری ساتو او مونږ د چانه نه یریګو سٹی اسکول نشیرا کی ایک طلبہ ہوں 16 دسمبر کا دن ہمیں بہت زیادہ خوف زدہ اور ناراض کر دیتا ہے کیونکہ 16 دسمبر 2014 کو ہمارے بہن بھائی پشاور ای پی ایس والوں کے ساتھ جو خوف زدہ حادثہ پیش آیا وہ دل دہلا دینے والا تھا باقی آنکھوں میں نئے خواب جگانے والا خاک میں خاک ہوا شمع جلانے والا سچ کا کردار نہیں دنیا سے مٹنے والا حوصلہ دے کے گیا جان لٹانے والا خودکشی کر کے وہ دنیا سے چلا جائے گا کتنا ملعون ہے یہ خود کو مٹانے والا موجود ہوں اور اسکول چتا سو کرے گا اسکول چکم اسٹوڈنٹس اگئی چکم دین وغیرہ معشومان پر ڈیر افسوس ہو کو اور اگئی دام خبر ہو کو چیئر امنگ دخبل باقاعدہ چکم دے تعلیم ب جاری ساتو امنگ چکم دے دہشت گرد باقاعدہ مقابلہ بکو امنگ یری گنا اور بل تا سو کر دے سٹی اسکول کی چکم دے باقاعدہ ننی و ختم ہو اگئی معشومان پر دعوا ہو چو اور دا سٹی اسکول چکم دا میڈم دا اسکول ٹیچرس چکم دین اگئی منگ تیو ڈیر رسپیکٹ رکھو زخبل خبر ہوں پدے وڑو کے پاس شیر بانے بختم ہو کوئی سن س ارمان درزی کنا کوئی سن س ارمان درزی کنا کوئی ماں پس سن س خفغان درزی کنا اے دا پختانو قاتل او وایا قبر کے ماران درزی کنا استاجی حل د وطنو وایا سنگ دے استاجی حل د وطنو وایا سنگ دے سکول تماشومان درزی کنا